پيارا ڀيرو، انتظار جون گهڙيون ختم ٿيون، اسان جو سياستدان هاڻي اچي رهيو آهي. تاڙيون. خير آ، خير آ. پيارا ڀائرو، مان توهان جو ڄاتل ۽ سڃاتل توهان جو غلام. جيئن ته اليڪشن اچي رهي آهي، مون کي خبر آهي ته روڊ، رستا ۽ ناليون سڄو سسٽم ڊوانڊول آهي. اوهان مون کي ووٽ ڏنو، مان توهان جا ڏک، درد ۽ بيروزگاريون ختم ڪري ڇڏيندس. وا تاڙيون وڄايو، تاڙين ۾ ڪنجوسي نه ڪيو. بابا اهي ڳالهيون ته سڀ ڪندا نه، باقي تون ڪهڙا هاري ڦاڙها ماريندين. بابا سائين توهان پوري تقرير ته ٻڌو پهرين. مان اهو نه آهيان جيڪو واعدا ڪري ڦري وڃي. مان توهان کي خوشحال ڏسڻ چاهيان ٿو. منهنجو عوام خوش ته مان خوش. رڳو توهان خوش هوندؤ، اسان ساڳو ڏچي ۾. بابا توهان اڳتي ته ٻڌو نه سائين جي تقرير. تاڙيون وڄايو. مون کي خبر آهي توهان کي حق نه ڏنا ويا، پر مان حق وٺندس. منهنجو انتخابي نشان آهي ککر. توهان ککر تي ٺپو هڻي مون کي ڪامياب ڪندا. تاڙيون. سياستدان صاحب ککر ته ڏنگ هڻندي آ. ککر کي کڙو هڻبو ته ڏنگ ته هڻندي نه. خبردار اڄ کان پوء ککر کي ڪنهن کڙو هنيو ته. تاڙيون. تاڙيون. صاحب ماکيء جو مکو کڻو هاڻ ککر کي ڇو کڻندؤ؟ ماکي کي سڀ ڪو لاهي سگهي ٿو پر ککر کي ڪير به نٿو لاهي سگهي. تاڙيون. تنهنجو اکر منهنجو اکر آهي نشان ککر. تاڙيون وڄايو. مون کي خبر آهي ته گٽرن جو پاڻي ضايع ٿئي ٿو. آئون گٽر لائين وڇرائي ۽ ان تي آبادي ڪرائيندس، آبادي. مان خوش ته منهنجو هاري خوش. سياستدان صاحب توهان ڪندا ڇا آهيو؟ مان چرين جي اسپتال ۾ چرين جو سردار آهيان. توهان کي ڏسڻ آيو آهيان ته چريا ڪهڙا عقلمند ۽ سياڻا هوندا آهن. تاڙيون. سياستدان صاحب هي منشي ڪير آ؟ هي نئون چريو ڀرتي ٿيو آ. دعا ڪيو ته مون جهڙو ٿئي. تاڙيون. اڙي اڙي يار پوليس پئي اچيو. پوليس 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 هل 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 تتان چڙ وٽ وٽ.